اي دوسوس پیراني پیر شيخ سيد عبد القادر جیلاني لکھن هيك چ گاندر پاکن تے انتر مس دوس رازمن تو ایتھ کی کا کو تو تو پتہ میں الفاظ شی کتاب ہے شیخ عبد الحق محدث دہلوی علیہ رحمۃ اللہ کی پتہ کتاب ہے گاندر شوری کی بھی نظر تے انتر بھی مس دوس رازمن تے اللہ تعالی چ کا کو تو اے اچ پی گاگر پاکن تے انتر مس گوسرت پر دیوا تے انتر نظر تے گاگرس کی سیست پر پتھر گوسرا دم رضی اللہ تعالی نو کو چشمو کی اشارو اے تو اس اس کوئی بھائی سائیں پیر سو اے علی کے بھائی سائیں پیر اگر گاگر نی غلطی کر گس کی سیست تو کیا چھو اس تراون ہن کام چپی اے پیر شیر سے ڈاکٹر قادر جیلانی رحمتہ اللہ مدرسه اندرگان ختم یاشیک سید عبدالقادر شیخ اللہ پتہ کت پوسر کت ایم ایمان تو موجب تھاف ایمان تس کرت نگس نے امگان لو نبر کرن کین ایم موجب چیس اندرگان ختم پارن نبر یل نیرن یہ تچ پوسر کت ایم ایم پتہ کھاون تمہن ایمان عمل کرو پائے کارٹ کارو بایو بشتاز ایلان تو ایمان ایمس اندر آت آس تی نبر پیاس آس اس ختم پارن خاطر تیار اللہ تعالیٰ اس شیخ مجیدہ تم اس میں آج پایت کریں
خدا اسس تے چھ رب ایمان تے رز گسن رب چھ تیلے بن نا دا فرنڈ